کاراں کہ ما اگاں بلوچستان ءِ سطح بچاریں کہ ادے مہلوک آن لائن شاپنگ بہ بی، اور آن لائن بینکنگ بہ بی، آن لائن کلاسز بہ بی، بازیں چیزیں آن لائن ءِ دروشم ءَ اتکا، اے ٹی ایم ءِ ذریعہ زر کشگ بی۔ تو ای دور اتکا۔ لازم سائنس ءِ ایجادات پہ انسان ءِ بلاہ و گہبودی واسطہ۔ آئی ءِ دو اہم نقطہ، یک کہ آئی ءِ وہد ءِ کمی، وہد ءِ بچت گوشت کنے، دومی ایش ما کوالٹی ءِ اسٹینڈرڈ بوت کن کہ آئی توکا دگہ خرابی نہ بی و پہ جوانی کہتے۔ تو لازم اے آسودگی کہ سائنسی، میڈیکل سائنس ءَ بچارے کہ مروچی علاج ءِ آسراتی بوتا، تو آ لازم انسان ءِ فائدہ بوتا۔ بلے ہر چیزے وتی پلس پوائنٹ و نیگیٹو است، بلے ما اگاں سائنسی ترقی ءَ بچاریں تو آئی ءِ بلیسنگ و سک باز انت۔ بلے پدا بھی ما لوٹیں کہ ہمائی ءِ سائیڈ افیکٹ است، آ بایدیں آہاں چہ مردم بہ پہریزی۔ تو ہمے وڑا ڈیجیٹل و انٹرنیٹ و سوشل میڈیا تو مزنیں تبدیلی آورتہ مئے چاگرد ءِ تہا۔ تو مروچی ما زان لوٹیں مئے چاگرد، خاص کر بلوچستان ءِ چاگرد یا بلوچ چاگرد ءِ توکا اے چے وڑیں ڈیولپمنٹ ایں، ایشی اثرات چون ایں، تو ایشی مختلفیں پہناتانی سرا ما چار و تپاس کریں۔ شرفداراں، اے حوالہ دو مہمان ہم، مئے اولی مہمان ایں مولانا عبداللہ ہاشمی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی، طبیعت جوڑ ایں؟ سلامت بے، خیر وش، ٹھیک ٹھاک۔ جزاک۔ مولانا صاحب مدام مئے دیوان ءَ کہ اور یہ لک منت کہ آئی ءِ دزگٹی سک باز ہم، پدا بھی وہ مہلوک ءِ اویئرنس ءِ خاطرا یا وتی علم و ذات ءَ شمارا گوشگ ءِ خاطرا تجربہ، تو آئی ءِ باز باز منت۔ تو مولانا صاحب پجار ءِ محتاج نہ ایں، تو آ نوشتہ کارے ہستیں، محققے ہستیں، اور جماعت اسلامی ءِ چار پنچ گشتہ از امیر بوتا، تو واجہ ءِ مزنیں تجربہ ءِ ایکسپوجرے، تو ما واجہ ءِ حوالہ جست کریں۔ شرفداراں، دگہ نوجوانے، زانتکارے، وانگ ءِ فیلڈ ءِ حوالہ گوں ما ساڑی انت، شہزاد احمد۔ شہزاد، وش اتکے مراگش ءَ۔ باز مہربانی۔ طبیعت جوڑ ایں؟ شہزاد وت استادے، اسکول ءَ وانینی استاد ہم، نودربر ہم، ایشی علاوہ تعلیم و علم ءِ زانگ ءِ حوالہ آئی ءِ یک دسترسے است ایں، ایشی ہمراہی ءَ لٹریچر و ادب ءَ گوں آئی ءِ ذوق است ایں۔ مروچی شرفدار اشکنوکاں، ما چارگ لوٹیں کہ ڈیجیٹل و انٹرنیٹ و سوشل میڈیا ءِ توکا مئے چاگرد ءِ نیام ءَ چے وڑیں رشتہ اے، اے رشتہ چچو فائدہ ایں، فائدہ مہلوک ءِ واسطہ، تو اے بابا جان۔ بندات ءَ واجہ ما مولانا صاحب انچو گوشیں کہ بچہ مروچی دنیا ءِ توکا کہ ہمچو ترقی بوتا، آئی ترقی ءِ پشت ریسرچ بوتا، تحقیق بوتا۔ و تحقیق کجام بھی شعبہ بی، سوشل سائنس شعبہ بی یا سائنس شعبہ بی یا ایدگہ پر مرچی ہر چیزی کارمرز بوتا۔ او اے منطق انسان ءَ اللہ تعالیٰ داتا، ہما دماغ، ہما سوچ، فکر کنگے، تو آئی بارہ اللہ تعالیٰ ءِ قدرت ءَ اجازت داتا کہ شما ہمچو تحقیق بکنے کہ وتی زندگی ءِ توکا آسودگی بیارے یا دنیا ءَ ہمچو پٹ پول بکنے و زانگ بلوٹے۔ بندات ءَ ترا ما اے جست کنیں کہ انسان ءَ قدرت ءِ نیمگا اے وزڈم، اے لائقی چی داتا، پدا ما ڈیجیٹل رو، انٹرنیٹ رو رو۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ زاہد صاحب، شما باز مہربانی، منتوار کہ شما باز جوانیں سوشل موضوع ءِ سرا مرچی مراگش شما ایر کرتا۔ حقیقت ایش انت کہ اے دنیا ءِ تہا انسان ءِ چاگرد ءِ توکا آئی کردار کہ است انت، آ آلات ءِ و مشینانی محتاج نہ انت بنیادی طور ءَ۔ ہر وقت کہ اللہ رب العزت ءَ انسان ءَ تخلیق کتا، کجام ٹہینگ ءِ ٹائم با آرا لہتے اخلاقیات ہما ٹائم با سمجھائینتا، لہتے تہذیب آرا ہما ٹائم با آئی تعلیم داتا۔ اور آ تعلیم اصل آ بنیاد ایں، آئی اخلاقیات و آ تہذیب کہ استیں آ بنیاد ایں آئی، کہ آ گوں انسان ءَ چلگا ایں۔ اگر آ محکم ایں اور انسان ءِ شخصیت کہ استیں گوں ہما اخلاقیات ءَ برابر انت تو آ زبر ایں آئی توکا۔ گڑا تو آرا مشین ءِ دیم ءَ بوشتاریں، دگہ آلات آرا بدیے، دگہ سہولیات ماحول آرا بیار، دگہ ترقی یافتہ معاشرہ ببر۔ یا یک ہمے ڈوکے و سنگے معاشرہ توکا اشرا تو دور بدے۔ آ وتی ہما بنیاد ءَ یلہ نہ داں۔ آ وتی ہما اصلی اخلاقیات کہ گوں انسانیت ءَ سک و انسانیت آئی ءِ بندوک۔ جند ءِ تہا اللہ رب العزت ءَ تخلیق کتا اور آئی سرشت ءِ توکا مان کرتا۔ آ گوں ہما اخلاقیات، گوں ہما اصولاں وتی زندگی ءَ گوازینی۔ نو مسئلہ ایش انت کہ اے مشین و اے آلات و اے مختلفیں قسم سہولیات کہ زندگی ءِ تہا اتکگاں سائنس ءِ نتیجہ ءَ، تو اے انسان ءِ واسطہ یک مزنیں اللہ ءِ نعمت انت۔ و اے چاگرد ءِ توکا سہولیات پیدا کنگ ءِ واسطہ، ضرورتانی مکمل کنگ ءِ واسطہ و انسان ءَ یعنی آسودگی ءِ فراہم کنگ ءِ واسطہ اے چیزانی مزنیں کردار انت۔ ہاں۔ لیکن ایشانی بہرحال یک غلطیں استعمال، آ تئی دست ءِ محتاج ایں نا، ہاں۔ او تئی دماغ ءِ فیصلہ ءِ محتاج ایں۔ کہ آئی تو چون کار بند کہ دا تو چون کار بندے۔ اگر تئی دماغ درست کار کنگا ایں، او قبلہ ءِ نیمگا ایں، تو آ ہچبر ہر یک چیز تو آرا دستا دیئے، آ گوں ایشیا ہم بدیں کار نہ گی۔ جی۔ تو چیشیا بدیں ارادہ کستے ظاہر نہ بی۔ جی۔ لیکن وقتے کہ تئی جند اگر تئی دماغ توکا راستی نہ، قبلہ نیمگا تئی جہت متعین نہ، تو ظاہر ہے ہمیں مشوشیں دماغ و یک انچیں اسلوب کہ تو نہ سکتا، تو لازم ہستے کہ تو تئی دماغ پدا آئی کاربندگا ہو، انچو چپ و چوٹیں گپ کایاں۔ او یک انحراف کہ آئی نتیجہ ظاہر ہے تو ہما مشین ءَ را غلط استعمال کنے۔ ہاں۔ آ گڑا نہ ترا فائدہ دا، نہ دیگرا را فائدہ دات باز کن۔ جوان۔ اہمیں نقطہ واجہ گوشتگا۔ لازم چیز کارمرزی پتہ تئی دست ایں، تئی دماغ ایں، تو آئی چون کارمرزی۔ پرچہ کہ مٹیریل یا مواد یا مادہ چیز آ تو لازم بے اختیار ایں، یا انسان پدا آئی ءَ جوان کن، آئی ءَ مختلفیں دروشم دان، شکل دان، پدا آئی ءَ کارمرز کن، تو استعمال گوں آئی ءَ انسان ذہن ءَ گوں است۔ لازم انسان میچورٹی، آئی ءِ علم و زانت، آئی ءِ عقل و دانش، تو آئی ءَ اثر دور دان کہ آ چچو آئی ءَ جوان کار بہ کن۔ بلے دنیا ءِ توکا کہ سائنسی ترقی بوتا، آ سائنسی ترقی ءِ اہمیں آبجیکٹ تو انسان ءِ فائدہ بوتا۔ ما نہ گوشیں کہ یک بلائیں طبقہ ءِ ایٹم بمب ءِ جوڑ بوگ ءِ دروشم ہم اتکا، ما نہ گوشیں انسان ءِ واستہ تفنگ و اسلحہ ہم بوتا۔ آ انسان ءِ ہم حفاظت و محفوظ کنگ ءِ واستہ، یعنی کہ جنگ کنگ ءِ واستہ، بلکہ آئی ءِ مقصد ہمیش کہ وتی دفاع کنگ ءِ واستہ بوتا۔ بلے گیشتریں چیز انسان ءِ آسودگی و سہولت و آسراتی ءِ بابت ءَ بوتگ۔ تو ہمے بابت ءَ شرپدار مئے ڈیجیٹل و انٹرنیٹ سوشل میڈیا مئے چاگرد توکا سک ہوار انت، تو ما ایشی ءَ زانگ لوٹیں۔ شہزاد صاحب، انچو کہ سائنسی مزنیں ترقی بوتگ، بلے سائنس ءِ کمیونیکیشن ءِ حوالہ یا تو بہ سمجھ کہ کمپیوٹر ءِ حوالہ یا ڈیجیٹل دور ءِ حوالہ یک مزنیں ڈیولپمنٹ بوتگ اور روچ پر روچ اے ترقی ہمینچو تیزی ءَ روگا ایں کہ اگر 10 سال تو انچیں چیزے بارہ تصور نہ کتا، مرچی آئی ءَ تو گندگا ئے۔ و بوت کنت دگہ 10 سال ءَ بعد دگہ چونیں چیز دیما کیت، آ انسان ءِ انو عام ذہن قبول نہ کن۔ تو اے مجموعی طور ءَ ترقی ءَ چہ وڑ گندے و اے بابت ءَ شرپدار سرپد دے۔ بس منتوار زاہد صاحب، تو دعوت دات، تو موقع دات اے موضوع سرا گپ ءَ۔ جی۔ واجہ گپ ہم بالکل صحیح ایں، ہمے وڑیں کہ اصل ءَ چوشیں کہ بنیادی طور ءَ ما بچاریں، انچو گوشنت کہ انسان وت کستیں پیدائشی یک ویلیویبل پروڈکٹ ایں۔ جی۔ او باقی دنیا ءِ توکا ہرچی کہ ہست، آ درساں انسان ویلیو داں۔ ہاں۔ کہ ما کارچا چون استعمال کناں، ما آسنا چون استعمال کناں، ما سنگا چون استعمال کناں، آئی ءَ را وتی چاگردی مفاداتانی مطابق ءَ ہما چیزا را چینلائز کن، جی۔ تاکہ ما ایشی ءَ چی فائدہ چون چست کت بکناں۔ جی۔ نو ادا انچو کہ واجہ گپ ات، اے چیز بنیادی چیزیں کہ تئی ویلیو سسٹم چی ایں۔ جی۔ تو وتی اے برے مقصد اور اہمیت کے پجا اور یعنی تئی وہدے کہ ذہن بنت اور تئی تربیت بوت، جی۔ نوں تو ہر چیز ءَ را یک مثبتیں اندازے استعمال کنے اور آئی ءَ را زورے ہما واسطہ کہ تئی واسطہ کہ پیداک کنگ بوتگ۔ ہاں۔ بلے ہمے سفر ءِ توکا ما گندیں کہ یک دگہ ذہن ءِ مردم بھی پیداک بی، نیگیٹو ایں کہ ہر ٹائم با منفی مردم موجود ایں۔ ہاں۔ منفی سوچ موجود ایں۔ ہمے یکیں آسراتی ءَ یا سہولت ءَ آ مردم وتی فائدہ ءِ واسطہ ہم استعمال کن۔ ٹیکنالوجی سک تیزی ءَ گوما دیما روگا ایں۔ انچو گوشاں پٹ پولکار کہ گوستگیں 100 سال ءِ توکا یا شاید ایشی چہ بھی کمتر، گوشاں 60، 70 سال ءِ توکا اچو سائنس ءَ کہ متواتر ترقی کتا، ہاں۔ اچو بلائیں بلائیں کنڈگ عبور کتا، اے گوستگیں 1000 سال ءَ نہ بوتا۔ ہاں۔ یعنی انتہائی تیزی ءِ گوما ٹیکنالوجی ءِ شعبہ ءِ توکا انسان دیما روگا ایں اور ہاں۔ ایشی ہمراہی ءَ شریں و خرابیں دوئیں سیکٹر ما گندیں ترقی بوگا ایں۔ جی۔ دوئیں پہلواں انسان کسیں دیما روگا ایں۔ نوں سوچگ ءِ گپ اش انت کہ ما زیادہ سے زیادہ اے ٹیکنالوجی چی فائدہ چون چست کت کناں اور جی۔ کم سے کم وترا نقصان چہ وڑا دات کناں یا زیادہ نقصان چی چون بچائینت کناں۔ جی۔ نقصان چی مردم نہ بچی، ہر چیز انسان را متاثر کن۔ ہاں۔ بلے انسان کسے آئی ءَ را گیشاں چی گیش وتی فائدہ ءِ واسطہ کشی، ہاں۔ تاکہ نقصان اگاں بی گڑا کم سے کم بہ بی۔ ہاں۔ اے شعور ءِ گپ ایں، ہاں۔ اے زانت ءِ گپ ایں، اجتماعی زانت ءِ گپ ایں کہ چاگرد ءِ توکا آیا اجتماعی سوچ ہست کہ ما کجام نیمگا روگا ہاں، یا نفسا نفسی ایں۔ نفسا نفسی ءِ بالکل ہمے وڑیں کہ بالکل یک رمگے، آئی ءِ درسیں پس پہ وت آں، ہاں۔ گار آں۔ آیا مئے چاگرد ما انوں انچوش ایں یا نا مئے توکا یک سینس آف معاشرت استیں، یک معاشرتی احساس استیں۔ تو بلے منا اے جست بکنے، جی۔ منی نفس نفسی زیادہ نفس، ما ہمے چیزا گوشگ لوٹگا اصلا کہ ما ہمے محسوس کناں کہ ہمینچو گیشتر کہ سائنسی ترقی بوگا ایں، دوری گیشتر بوگا ایں اور میٹیریلزم نیمگا مردم روگا ایں، ہما جو گروپنگ جو سوسائٹی بنیاد بوتا، آ ڈسٹرائے بوگا ایں، خراب بوگا ایں۔ اے چیزانی سرا سوچگ ءِ ضرورت انت، چیا کہ ما گنداں مرچی ہما چاگرد کہ سائنس ءِ شعبہ ءِ توکا انتہائی ترقی یافتہ، ہاں۔ بلے سماجی معاملہ ءِ توکا آ وتی سرا گریوگا ہاں۔ ہاں۔ آ گوشاں کہ ما باز چیز مس کتا، ما باید چون مکتیں۔ ما بھی بچاراں کہ آیا ما ہما نیمگا تو روگا نہ کہ یک نیمگا ما پدا رندا پچتائیں نہ کہ ما پرچا شتیں۔ ہاں۔ ایشی واسطہ چاگرد ءَ را اویئر کنگ ءِ ضرورت انت، انسٹیٹیوشن کار کنگ ءِ ضرورت انت، لوگ یک انسٹیٹیوشن ہے، اسکول یک انسٹیٹیوشن ہے، کالج ہیں، سیاسی تنظیماں، سماجی پلیٹ فارم، باقی تنظیماں، آ باید ہمیش انت کہ چاگرد ءَ را اے چیزاں بگوشن گوں کہ یک سماجی، یک چاگردی سوچ چون پیداک بی مئے توکا۔ اور مئے انچو کہ واجہ گپا مئے اصل چی ایں؟ ہاں۔ تو کہ وتی اصل بھی حال کنے رند تو منا مستنظر حسین تارڑ ءِ یک گپے یاد آگا ایں کہ اردو ءِ تہا ایں گوشی کہ یک کتابے آئی نوشتہ کہ نکلے تیری تلاش میں، سفرنامہ۔ جاگہے نوشتہ کن کہ اپنے روایتی لباس کو خیر آباد کہہ کر مغربی ٹکڑے زیب تن کرنا یہ احساس کمتری کی علامت ہے، یہ ترقی کی علامت نہیں ہے۔ نہیں۔ مارا اے چارگ لوٹی کہ ما بازیں انچیں اصطلاح استاں، آیا ما آہانی صحیح تشریح کنگا؟ جی۔ روشن خیالی، ترقی پسندی، آیا ما ایشانی مفہوم بلکہ غلط سمجھتا؟ جی۔ تو اے بھی یک وجہ بوت کن، پچا مردم جب تک کنونس مہ بی ہچ نہ کن۔ ہاں۔ ہو سکتا ہے غلطیں گپے کنونس، ہو سکتا ہے شریں گپے۔ ما بازیں وتی نوجوانانی گوما گپ جتا، ما چارتا آنی ڈیفینیشن عجیب و غریبیں ڈیفینیشن آ۔ جی۔ تو گوشے کہ تو اے کارا چیا کنگا؟ گوشی سر، اے وہ ترقی پسندی۔ اچھا بیٹا، تو ترقی پسندی ڈیفینیشن ءَ بگوش۔ عجیب و غریبی انچیں ڈیفینیشن ای دنت کہ اے ترا اے پلانٹ سر نہ رسیت۔ باز جوان۔ اہمیں نقطہ شہزاد احمد دیما او شرفداراں لازم ترقی پیشن نہ، ماڈرن نہ، مطلب پیش دارگ نہ، بلکہ ترقی شعوری بنیاد ترقی، عقلی حوالہ ترقی، مستریں ترقی ہماش۔ تو لازم مادی ترقی، ما ترقی گوشیں ہم، آئی اہمیت و آئی ارزشت فراموش نہیں، بلے مادی ترقی چہ ساری عقلی ترقی اہم ہے کہ اب، مطلب، مادہ تو چون کارمرز کنے، تو آئی ٹیکنالوجی چون کارمرز کنے، یا آؤکیں رستگیں چیزاں چون کارمرز کنے، تو لازم اے چیز حل زانگ و چارگ لوٹی۔ جی، وجہ انچو کہ اے بنیادی طرح منی علم مسئلہ اے وڑا ایں کہ مئے چاگرد توکا آ شعور، آ ایجوکیشن دیما نیتکا، اجتماعی سوچ نیستیں، چونکہ نفسا نفسی ایں، سسٹم، ڈسپلن و نظم و ضبط و ہر نیمگا نیستیں۔ تو لازم آ ترقی، سائنسی ایجادات و آیا چونکہ شریا کارمرز کنے، آ وڑا کنگا نہیں۔ تو ایشی بنیادی کار چی مئے سوسائٹی توکا تاکہ اے ٹیکنالوجی یعنی کہ ما نوشیں کہ اے جوان کارمرز بوگا نہیں۔ ما جوان کارمرز بوگا ہے، بلے ما 100 درصد اے نہ گوشیں کہ 70 فیصد جوان کارمرز بوگا ہے۔ جی، جی۔ آئی توکا 50 درصد یا 40 درصد کار شر بوگا ہے، بلے دیگہ 60 درصد انچو فضولیات بوگا ہے۔ بالکل۔ تو اے ایشی وجوہات تو چے گوشے؟ ما ہمیں سرپد بن کہ مہلوک توکا عقلی طورا، ذاتی طورا، شعور کمی بوتگا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیں گپ ہیں کہ انچو کہ واجہ شہزاد صاحب گوشتا، بنیادی چیز ہمیش کہ مئے معاشرے توکا اے ٹیکنالوجیز ہنچو تیزی ء گوما اتکاں کہ کس ء سربر نہ بو کہ بھئی اے چے اتکا مئے دستا، بس ہر یکی ء آرا چو وتی وڑا استعمال کو۔ اور آئی طریقہ و وڑ نہ زانت کہ بھئی ایشی ادب آداب چی ہیں، اے ٹیکنالوجی کہ اچانک اتکا مئے دستا۔ تو ہنچو بے مہار سہولت ایشانی دستا کپتا و ہنچو دمانا کپتا۔ و مرچی پدا ایشیں کہ 10 سال گونڈو ہم ہاں، بالکل آرا گون ہے۔ جنکو ہم گون ہے، بچکو۔ ہنو تو بچار کہ اے ٹیکنالوجی کہ آت نا، کس سے ذہن اے نیمگا نشو کہ بھئی ایشی ذریعہ ہا معاشرے توکا یک نوکیں قسم کرائمز و جرائم کہ استیں آ معاشرے توکا یا ایجاد ما و دیما کایاں۔ کس سے ذہنا اے گپ نیستا۔ نیستا۔ پدا وقت کہ اندازہ بو کہ بھئی اے و بلاہیں جرائم ء سبب میں یک بلاہیں آلہ ہیں تئی دستا کہ تو ہنو فنانشلی ہنچو بلاہیں کرائم بوگا یا ایشی ذریعہ ہا کہ مردم حیران ہے کہ اے وڑے دھوکہ بازی و اے وڑے رد دیگ، اے وڑے کسا کلاک بندگ پیسرا نہ بوتا۔ ممکن نہ ات نا۔ کردار کشی۔ ہاں، کردار کشی۔ ہنو ایشی نتیجہ ہا، ہنو مجبور ہاں۔ اے سجے مئے حکومت مجبور ہاں۔ مئے بلائیں بلائیں اخلاقی تربیتی ادارہ کہ استیں، آ مجبور ہاں کہ بھئی آیاں انوں یک اصطلاح ایجاد کرتگ، سائبر کرائمز۔ اور سائبر کرائمز سرا باقاعدہ انوں قانون سازی ءِ ضرورت محسوس کنگا۔ اور بازیں ملکانی توکا سائبر کرائم باقاعدہ یک پولیس ءِ توکا یک باقاعدہ سیکشن بنائینگ بوتا، وزارت داخلہ ءِ توکا۔ آئی واسطہ یک خصوصی ذمہ دار ایف آئی اے توکا بلائیں سیکشن، بلائیں ڈپارٹمنٹ۔ ہنو پاکستان ءَ ہنو ریسنٹلی اتکا، و باز دیرا و بعد اتکا۔ مردمان اے سمجھ نہ آت کہ بھئی ایشی سرا ما آخر قابو چے وڑا پدا عمل درآمد، ایکشن بوگا نہ آ وڑا چو ایکشن آ وڑا بوگا نہ، پرچہ کہ یک ہنچ بے مہاریں آلہ ایں تئی دستا، یک ہنچ تیزیں کارچ ایں کہ یک گونڈوے دستا تو بدیے، تو آ ہو سکتا ہے کہ وتی جندا را بجا۔ پرچہ کہ دوئیں طرفا تیز ایں اور تو انچ نادان دستا داتا کہ آئی سرا باور نہ۔ تو اے ہو میں گپ ہمیشہ، خلاصہ گپ ہمیشہ کہ بھئی آ ٹھیک ہے کہ یک نیمگا ما بایدیں کہ جزا و سزا قانون ذریعہ ایشی داروگیرا پکنے۔ اے ضروری ہے باز کہ اگر کس ایشی غلط استعمال کا اور تو آرا گپت کنے، آئی سرا، تئی کرا آئی گرگ واسطہ ثبوت موجود آں اور آ جرمدار ثابت بی، تو ضرور آئی سرا جرمانہ کنگ بہ بی، آرا سزا دیگ بہ بی، آرا دگہ یک لحاظ یا مطلب یک عبرت نشان آرا معاشرے توکا بنائینگ ضرور ہے، تاکہ اے دگہ مردم کہ استیں آ چہ ایشی سوء استفادہ مہ کناں۔ اے ضروری ہے، لیکن ایشی ساتھ ساتھ معاشرے توکا، تعلیمی ادارہانی توکا، تربیتی ادارہانی توکا، مختلف سماجی تنظیمات آں، انچو کہ واجہ گوشتا کہ اسکولز آں، کالج آں، یونیورسٹی آں۔ اچھا، اے پدا مزنیں و کسانیں گپے و نہ کہ ما گوشیں کہ بھئی، اے صرف کسانیں مردم کہ استیں ایشی پیما نہ زاناں، او ایشرا غلط استعمال کناں۔ مزنیں مردم کہ استیں آ باز تعلیم یافتہ، باشعور آں۔ ما گندیں کہ مزنیں مردم کہ ما استیں وت سر برے برے چارگا بے، ما دے کرائم نہ کنے، بہت ٹائم ویسٹ کنیں۔ مزنیں عمریں مردم ایشی توکا لترتگاں بالکل۔ ہر طبقہ مردم۔ ہر طبقہ۔ تو اے لحاظ سجے مردمانی، سجے مطلب چاگرد ارکانانی اے تربیت و شعور مسلسل آئینا دیگ، مساجد کہ استیں ایشی توکا مزنیں کردار ادا کت کناں۔ خطبات جمعہ ہستیں، پدا حلقہ ہائے درساں، اے کہ مئے بلائیں تبلیغی جماعت ایں، تبلیغی جماعت ءَ اے ضروری ہے کہ وتی، چلو ٹھیک ہے، ہم چھ نمبر ءَ شما مان مکنے، لیکن ایشے کہ وتی واز و نصیحت توکا یک بنیادی موضوع کہ استیں آئی سوشل میڈیا ہے اور ہمیں پرزانی استعمال متعلق بایدیں کہ مردمان اویئر کنگے یک موضوع آئینی دستا بایدیں کہ بہ بی۔ اگر اے شعور ءَ را ما عام بکنیں و اے مردمان چہ ما مطالبہ بکنیں و اے سجیں ادارہ و تربیتی ایڈمنسٹریشن ہستیاں ادارہ ایشانا اگر ما مسلسل ایشانی دنبا کپیں، گڑا انشاءاللہ ہو سکتا ہے کہ مئے چاگرد ءَ یک شعور لیول کہ استیں برزا برو۔ باز جوان۔ جی، شرفدار اشکنوک و چاروک، ہمے مقصد ہمیش انت کہ ما وتی حساب ءَ ہر چیزے کہ ما سرپد بیں تو آئی ءَ ما گوشگا ایں کہ بھئی، ٹیکنالوجی بدیں چیزے نہ، میٹیریل بد نہ، آئی ءِ کارمرز کنگ اہم چارگ بی کہ جوان کارمرز کنگ، بد چارگ کنگ۔ بلے مئے معاشرہ ءِ تہا کہ ما بچاریں ناوانندگی استیں تو زازوں انچیں مردماں کہ پت و مات سیر و آباد آں، آ چکاں ٹیبلیٹ دیاں یا موبائل دیاں کہ چکانی ڈیمانڈ آں، تو بلے چکانی سپرویژن آ وڑا کت نہ کناں یا رہنمائی ہاں کت نہ کناں، آ وت آ بازیں چیزاں بلد نہ آں۔ تو یک المی ایشی، و دومی ایشی کہ مئے درسگاہانی توکا ہوں چشیں اویئرنیس و اے وڑیں سرپدی نہ بی۔ و سیمی ایشی کہ جنکیں چکاں آ ہم متاثر بنت کہ آہانی کرا ہم یک پیشنے جوڑ بوتگ کہ پلانی چکاں آئی فونے گونے، من چکا پرچا آئی فونے گونے بی، اے ہم پدا کمپیٹیشن وت متا بوتا۔ تو اے بازیں معاملات ہستاں، بلے اے وڑ مبی، بلے مات پتانی مستریں ذمہ داری انت کہ ہما چکاں کہ لیپ ٹاپ و ٹیبلیٹ داں تو آئی سپرویژن و آئی استعمال ہم یک ٹائمی مقرر و ٹیبلیٹ۔